rukniyada islaamka imid tahay soonka rabadaane rususha ilaah soo dirayo raad kuwada joogay raxligiyo kitaabadoodii bay raatib ku ahaydeen innagana rabba inoo qadaray soonka rabada alxamdu lilaahi rabbi alcaalamiin wasala allahu wasalama calaa nabiyina muxamed waaalihi wasaxbihi ajmaciin weli kamaynaan zuulin inaynu ku sugannahay barnaamijkii iyaka nacbud ilaahay oo adaanu ku caabudaynaa waynu ku iftiiminaynay waxyaabo badan oo saamaynaya ama raadaynaya qiimana u yeelaya cibaadooyinka alle subxaanahu watacaala aynu ugu cibaadaysanayno iyadoo weliban aynu ku sugannahay bishii ramadaan ilaahay khayrkeeda ayna siiyo mowduuca maanta insha allahu tacaala xalqadan aynu kaga hadlaynaa waa assabr ila sabro sabirkuna waa xabsu nafs calaa taacati illaahi caza wajal wa can macaasi illaahi caza wajal wa calaa aqdaari illaahi caza wajal nafta in lagu xabiso oo ay ku adkaysato oo ay xamisho ku sugnaato cibaadada alle subxaanahu wa tacaala iyo taacadiis cibaadooyinka qaar baa nafta ku culus in nafta lagu xabiso lagu sabro in lagu sabro laga sabro macaasida iyo dunuubta naftu jeclaysanayso waayo nafta in laga xakameeyo waxay u baahan tahay sabar bay u baahan tahay iyo in lagu sabro oo loo adkaysto aqdaarta alle ee ku xanuujinaysa calaa aqdaari illaahi almu'lima ubad lagaa qabtay caafimaadkii oo lagaa qaaday iyo imtixaanaadka la midka ah waxay yidhaahdeen culimmadu iimaanku waa laba nus wey nusna waa shukri ilaahay loo mahad celinayo nusna waa sabr wey nabiga waxaa la weydiiyey calayhi salaatu wasalaam iimaanka ayaa la weydiiyey wuxuu yihi nabigu calayhi salaatu wasalaam waa alsabru waalsamaaxa waa in la sabro iyo in wax la bixiyo diintuna labadaasay isugu soo biya shubanaysa in la adkaysto oo laga adkaysto dunuubtii iyo macaasidii laga adkaysto masaa'ibta adduunye kugu dhacaysa inaad ka xumaato cidhiidhi aad ka dareento u cadhooto qadarka alle inaad ka adkaysato naftaada ka xabisto waa asabr qaybta kalena waa asamaaxa inaad wax bixiso ilaahay u cibaadaysato jeclaato waxyaabo kala duwan oo ilaahay aad ugu dhowaanayso inay kaa soo fusho السماحة وأن تفعل ما أمرت به إن تسميس وحي لغو أمري ونصف الإيمان نسك كالانا وإن أتكتشوك ستو وأتك صبرتو وحي لغو الديدي كتابك الله سبحانه وتعالى مركا إنو أغنو قرآن كوكلية مركا اللي اسكد دعي سنة النبي عليه الصلاة والسلام وحينو هيل إنا سغاشا آية ضد وحكبضا والله قهد لي إلا صبره ولبنا قابب كالدوان alla subxaanahu watacaala uga hadlayo mar waa layna amray oo alla subxaanahu watacaala wuxuu ina amrayaa in la sabro yaa ayuha aladiina aamanuu istaaciinuu bisabri waalsalaa yaa ayuha aladiina aamanuu isbiruu wasaabiruu waraabituu wattaquu allaha lacallakum tuflixuun waxaa la ysamrayaa in la sabro aayado badan baa ilaahay nagu faray mar waxaa laysu diidayaa lidkeeda sabirka lidkiisa laysu diidaya oo ah alcajala ila degdego fasbir kamaa sabara ululcazmi min alrusul walaa tastacjil lahum walaa tacjal bilqur'aan min qabli an yuqdaa ilayka waxyu waxaa laysu diidayaa degdega iyo fudaydka oo iyaduna noqonaysa sugnaanshaha iyo sabirka in lays amrayo waxaa la ammaanay dadka sabra aayado badan baa alle subxaanahu watacaala ku ammaanaya waxaa ka mid a wasaabiriina fi lbaasaa'i waaldaraa
أولئك الذين صدقوا وأولئك هم المتقون لباتوينك يبلايوينك كوى كصبرة وكوى رنتشاقي وكوى الله سبحانه وتعالى كعب صنيه والصابرين والصابرات والخاشعين والخاشعات إلهي مركو تحت المامه مؤمنين وحكسوا قبل قبل أعد الله لهم مغفرة وأجرا عظيما إلهي وحو الدياري تدك الصبرة لم يردي دم بداف يا أشروين با إلهي الدياري وأمان لا أمان أيه تدك وحوية صبرة وحال سبحانه وتعالى تلمامين وشعليه والله يحب الصابرين ألا وشعليه دتك الصبرة ألا وشعليه وحال سبحانه وتعالى تلمامين معودين وياه وتاغير أيه وهيلين أيه قرب تاغين ولئن صبرتم لهو خير للصابرين إن الله مع الصابرين كوى الصبرة الله سبحانه وتعالى معود أيوه وحال سبحانه وتعالى شاقي صبر كودتك إنه أخير بدين هذه اللي باتل قوة قيسته إن أدك قوصة عدي قوة قيستي إيا إن أد صبرت وحكو خير بدين إن أد صبرت وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين هذه اللي دين عقابه عقابتي اللي دين قيستمد اللهم إذا إن أدقوصتان حق بدو ليديهين لكن إن أدصبرتان بايدين كخير بضن أيها الله سبحانه وتعالى لي وحلت المامي إلهين كو أبا المرين أيها أشروين ولنجزينهم ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون وحل سبحانه وتعالى لي كو الصبرة وحنكو أبا المرين إنا أمسينا إنا أتشركو ذا ينسينا إنا وحي أي سميين إيواناك سنا أويد الله سبحانه وتعالى وحو أتشرك أسينا يا حساب لآن إنما يوفى الصابرون أجرهم بغير حساب كو الصبرة أتشركو ذا اللو أوفينا يا اللو دم يستريا يدو أن لو حسابيني الله سبحانه وتعالى وأبشريني إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين وما جعله الله إلا بشرا هذا صبرتان الله سبحانه وتعالى مدد يقول مدبو يدين كيني وحنا الله كنت المامي بشريني تاهي وحال سبحانه وتعالى إنو الشيغي ضدك صبرا إن يهين دتك قوانك وصاحبك ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور كو صبرة دتك عافية ودتك قوانك وصاحبك دتك نعاسة وحلت المامي صبر كإلهي وحسية قف النصيب له أيها الله سبحانه وتعالى سيا وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم وحال سبحانه وتعالى إنو شاقي ضدك صبرا إن يهين كوى كوى توبية إلهي آيات كيس كوى توبية إن في ذلك لآيات لكل صبار شكور وحال سبحانه وتعالى كونك وكفلين أيه دتك كوان توبية كعبر قاضنية فهمية ولينية ودتك صبرة ألنا سبحانه وتعالى أمهد عليا وحال سبحانه وتعالى إنو تلمامي إنو ألا سبحانه وتعالى كندي سجلين أيه دتك صبرة والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقب الدار مؤمنين تمركي كندا قران ملائكته ويسو سلاميسا وحيكو سلاميسا بما صبرتم صبر كيات صو صبرتين آيات جندكم متيستين وألا سبحانه وتعالى إذن كنا حريص وحلت المامي
صبر كائن لوجو جارو مدحتني مو دين يا الدنيا الله وضبا وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون الله سبحانه وتعالى وحلي وحنكي الله مضح لغو الضيضه قفك قاري يكو الضيشانة وقف تقيوي ملسر قاري حيكو قارين ولما صبروا وكانوا بآياتنا يوقنون مركي لغاها لي الصبر ييقين أن شكراهن لغاها لي وهل علماء كيدا هدان بالصبر واليقين تنال الإمامة في الدين صبر آت صبرته ييقين يهبال دين تاضا آت قبته أيا وحلو قارا مضحت النمو وحوية لغو قارا صبرك الله سبحانه وتعالى وحو كل ما ني أعمال وأوين بل كل ما ني واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الله سبحانه وتعالى وحو لي وحاد كاشتان وحاد قمريسان وحاد أكاشتان صبرك يا الصلاة دا أكاشتا وإن كل عرستهي ضدك خشوع ضله القلب يقول أن لا أذلوا بهم يعني ذاتك كلاوك علوستهي وحن نبقى نشق عليه الصلاة والسلام ذاتك صبر كيس كدون دونيس كدية إلى هين وافتشيه ومن يتصبر يصبره الله قف كالصبر كيس كدون دونيس ككلفة كددالة إلى هين صبر كوافتشيه وحن نبقى نشق عليه الصلاة والسلام الصبر ضياء صبر كوا إفتين قف كمسلم كا وإفتي من أي الدنيا آخرة وإفتي من أي وحن نبقى نشق عليه الصلاة والسلام قف كهدو صبره إنو تشندكم وطيسني أحاديث أضبة وحن نبقى نشق عليه الصلاة والسلام من ابتليت بحبيبتيه فصبر عوضته منهما الجنة قفك عن كو امتحانا لبدي سيندوت اللغة قاضو اكو صبرا شنا نقول بدل يا ابو الله سبحانه وتعالى حديث القدس وحن نبقى نشق عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى انو ارني وحديث كالو قدسية ما لعبد المؤمن عندي جزاء اذا قبضت صفيه من اهل الدنيا ثم احتسبه الا الجنة قف كمسلم كا هدي ان كقب تقف وتشعليه كدبنا او كصبره اجرنا الله كطلبه الا وحن كغلينا يا جنان كغلينا قبر با النبي قوتي عليه الصلاه والسلام وحيت النبي الله وان صوحا مركان صوحنا وان قاونا ذا وعورضه اذا موقته وهي مير كيبا كتغي وحن دونيا ان هدي دعيسو صوحتان كالهي انه يذكر يلو نبي حكول عليه الصلاة والسلام إن شئت صبرت ولك الجنة وإن شئت دعوت لك لما متك للدور إن صبرت أو تشند تصادق يا إن كو دعي إن وألا سبحانه وتعالى حنوكا كاقادو تشندنا وحوي أي نقطة هذه يد ذلك تشند الله شيء وحيت النبي الله أصبر وحن قاضنا يا صبر بان قاضنا يا سيان شنضا وقالوا وين نبقى ود عيني عليه الصلاة والسلام لكن وحن كاعد صنيا إن هذه الله إيب بريضه مركان صوحه إن أنا قاونا وعورضا يدموقا نبقى عليه الصلاة والسلام وأود عي ولا الله يالصبرك وصدح نوع مدوى عبادة دي الطاعات كإلو صبره إساقانا قيمة بضن صلاة الصبح هردي تتكسر توسطه مركي دحن تدعي سبية قبو إن تكوي سيستو يدو قد عرة وشيد كم مدوية هاي بغدين أولية هاي إن أدو حوية صلاة الصبح مسجد كاد كسو تكتو ووح نفتك عرسوي ومع ذلك قفوينو كو صبرو وحكه ليا
أشرد أي فضاء إشاين صوشكني وصبر على طاعة الله عبادة إلا قوات كي يستلقوا صبره قيب طلبات والصبر عن محارم الله ألا سبحانه وتعالى وحكا حران تنميي وحا نفتا دو أي شعشهي أي دونيسو أي شرعي وديدي نفتا إلا حكميه ولا حبسه يدنا أدبيه وانتهى وحنو قرأنا نبي الله يوسف عليه السلام سدو صبري أو صبري معصية ذي ذنبية يدو اللي إبسدي أو اللي أدوصدي أو اللي ليه تد بنا آدن أي شيغان أيا أيا ننكي لها أو لبنا بقرة حاسكي سي أو قروحنا إلهي سيي حاسكي بقر كأ هنتي إلهي وسيي مقع إلهي وسيي قرق إذا أولاك شوق عدي آن أي أغي ولبنا إساق آن الضماعيين يدو أي صوت ضماعي ولبنا أيوها انشبتي إن الدباتين أي صوما يحريصو هدي دنتي إذا وفل وايو إساقنا أويهي مسكين لهيستو دلين يراء حاس آن هيسن وهدو حاس ليا حاس كاسو شهودي سكو قدن لها آن حاس لهين لوهن شبي لقى أود بدن يهي وبقيه شهونا الله سبحانه وتعالى وكو أبوري يدو وحا صردن أي كو حاران تهي وأهلي لها قبرنا الدن تهيدا إنو أقودو كدبنا أي سيد الله عسيسو أياها دانا أو صبري ولبنا وحو كدور تيشال إنو قالو تيشال إنو قالو قال ربي السجن أحب إلي مما يدعونني إلي وحولي إله يوحان كتشعله وحان ليلة دونيه تشال كائنان قالو أيان كتشعله وصبر لدونيه تدكويني كقد ضيغان سيد الله قصبر أيه حيابه الله سبحانه وتعالى كحران تنبي قيبته قد ضنبي سواء الصبر على أقدار الله المؤلمة قفكو إنو كصبره قدر كي مصائب تكو إمنيسة إيو حوية حانوش نيسة وأنا اللبا مدادا أود لهي وحق الله سبحانه وتعالى كاغتمي كنوع سوح اللغية بقفكو إنو كصبره خيار ماله وخيارك مالها كنوع سدد بضا ويؤفض الضهي سيدي سجهر دين بواقي صبري حاسكي سيو له ردة أيوة الله سبحانه وتعالى نفتك قاض ووحان أود يشقق لها إنو أنو علين كريم وحاو تالله إنو كصبرو تادد بضاني وحا الغيابة إنو كصبران قيب تالبات وإن أتكصبر توحد أود لذا قف بنا آدنا كل لباتي لباتكو قيستي إن أتصبرته وشي قيمة بذنوي لكن بن آدم كأد بي وعضكته وحوران يردب كان وحا إيه قيستي هبل با إيه قيستي وحميشة كوشرة وحوغا اختيارة وآدوغو آد كلا دوران يسو إن أتقف كي لباتة دي وقيستة يميد لميدة يكب ذنبا يين أد إلهي درتي كصبرته حالة دا سوكالة تتكبدي دي سواك وعضكته وحلم إذا معاصدي يذنوبتي أد خيار كولا هيد إن أد كصبرته نفتا آدي آد بيوغو أدك تهي وصبر آدي آد وقيمة بطن ولا الله يال وحنكو سوق بقبين إياه صبركو لنع كلامرك إنو كأيقنا وصدح نوعوي صبر بالله وصبر لله وصبر مع الله صبر ولله إلهي درتي بعض صبريسا عدنا إسكو تسي ميسد عدنا لا إسكو مقاشين مايو مركات صبر إيسو إلهي يرى ليه هنشيه سادو قشيدا وصبر لله ولأجل الله إلهي درتي نادو صبر إيسو قيب تلبات وصبر بالله مركات صبر إيسو صبر كلفتي سإلهي ناد لكاشتو إلهي ناد لكاشتو استعينوا بالصبر والصلاة صبر كينات كاشتو الله سبحانه وتعالى لكاشته قيب تصدحات وصبر مع الله
inaad ilaahay sabir kula socoto diintiisa iyo cibaadadiisa iyo taacaadkiisa inaad u joogtayso sabir oo sabirku uu kula socdo xumaantii iyo macaasidii sabirku uu kula socdo diinta alle subxaanahu watacaala dhexdeeda sabirku inuu kula socdo mar walba uu kula socdo iyadana waa mid lagaaga baahan yahay alle subxaanahu watacaala waxaynu weydiisanaynaa dadka sabraya inuu inaga yeelo oo waxa weeye u sabraya waxa weeye cibaadooyinka ka sabraya dunuubta u adkaysanaya qadarka alle subxaanahu watacaala ee xanuujinaya wallahu aclam وصلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين Soomaaliland dhamaantii subaxdii iftiinta soo gashay saraadkii internet oo sida toosuuqyada magaalada ganacsiga soo sumaya sixirada asaarta iyo sarifka dhaxyaala waxay salaantaystaan internet ilaa cusuga noo mar qura guin haddii ganacsigaagu korayo khubarada adduunyada sharci aad la gelin wadan kale aad oo tagi kharashkaaga bixin baad internet adeegsan oo soo gashaa awood badan fiberkeedu saxan yahay ganacsigana uu gaar yahay waxa lagama maarmay guriga iyo caruurta iyo madadaaladooda markastaba muhiim ah markay soo gasho helaan bay muhabbada mabsuudaan maankaaga geliyo internet ha moogaan gurigaaga soo gala wireless speed badan fiberkuna ku xidhan yahay la xidhiidh dadkaagu caalamka la jaanqaad MyFi awood badan daraar iyo habeenkii haduu isticmaalkaagu badan yahay daatadiisu xadid ma la mashquuliya dhammaad ma leh mar quraata guhid ma leh haddaad gaadhi suuqiyo goobaha waxbarashada halka lagu caweeyaba suubaa isgaadhsiin gurigaaga baahnee router kugu xidheeno hawadaada keento kuma tiri wifi-gaaga furo isticmaal la dabadeed hotspot speed badan soo gasho shirkadda koobaad ee Soomaaliland oo hoggaaminaysa isgaarsiinta internetka fiber optica ka ganacsiga iyo ka guryaha iyo dhammaan adeegyada kala duwan ee shirkadda soo ay bixiso internet awood badan oo fiberka ah wax ku baro ku daawo ku ganacso ku iibso ku iibi kuna ciyaar isticmaal mar walba iyo meel walba tayadu waa